السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. رسول الله صلی الله علیه و سلم 6 ساله بود که مادرش آمینه او را به مدینه منوره به نزد تقاهایش برد. در مدینه 1 ماه بودند. بعد از 1 ماه با مادرش به طرف مکه حرکت میکردند که در منطقه ابوا مادرش وفات کرد و او را در منطقه ابوا دفن کردند. سرپرستی رسول الله صلی الله علیه و سلم را بابایش عبدالمطلب میکرد. بعد از 2 سال عبدالمطلب وفات کرد و سرپرستی رسول الله صلی الله علیه و سلم را عمکش ابو طالب به دوش خود گرفت. الله متعال رسول الله صلی الله علیه و سلم را از بت پرستی و از کارهای بد حفظ کرد. رسول خدا در طول حیاتش به مجلس‌های بدنشینان و یا جایهایی که موسیقی نواخته میشد اشتراک نمیکرد. روز رسول الله صلی الله علیه و سلم با یک رفیقش به بیرون از مکه رفتند برای گوسفند چرانی. رسول خدا دید که در خانه توی می شود. پیش از این رسول الله صلی الله علیه و سلم توی را ندیده بود. به رفیقش گفت من تا حال توی را ندیدم. گوسفندای من را نگاه کن، میخواهم به توی بروم. رفیقش راضی شد. رسول الله صلی الله علیه و سلم به خانه تویدار رفت و وقتی در خانه تویدار در آمد در حال خوابش برد. رسول الله صلی الله علیه و سلم فرمودند سحر از گرمی آفتاب بیدار شدم. یعنی در آمد خوابش برد و هیچ موسیقی را ندید نشنید. روز دوم باز توی بود. به رفیقش گفت روز گذشته توی را ندیدم، خوابم برده بود. گوسفندهایم را نگاه کن به توی بروم. خانه تویدار در آمد باز خوابش برد. یعنی الله متعال او را حفظ کرد و رسول الله صلی الله علیه و سلم موسیقی را نشنید و ندید. برای اینکه در زمانه جاهلیت بسیار تویهای فسق و فجور میشد، یعنی کارهای بد میشد در توی. برای همین الله متعال رسول الله صلی الله علیه و سلم را حفظ کرد. و عادات دیگر هم داشتند اهل مکه. بعضی از اهل مکه لوچ میگشتند، یعنی وقتی از بیرون می آمدند برای طواف لوچ میگشتند. سببش در این بود که هر کسی که به حج می آمد حتمی بود که از اهل مکه یعنی از قریشی ها لباس بخرد برای طواف در گردی کعبه. و اگر با خود پول نداشت، سرمایه نداشت و لباس خریدن نمی توانست، لباسایی که در تن داشت آنها را می برآورد و در گردی کعبه لوچ طواف میکرد. رسول الله صلی الله علیه و سلم هرگز لوچ طواف نکرد و لوچ نگشت. روز با عمکش زبیر به کوه رفتند برای سنگ شکنی، یعنی از کوه سنگ می شکستند و با سنگ ها خانه می ساختند. با عمکش زبیر به کوه رفتند برای سنگ شکنی. مردم ازار خود را در بالای کتف می گذاشتند تا که سنگ کتف را زخمی نکند و لوچ کار می کردند. رسول الله صلی الله علیه و سلم باشد مثل مردم نمی کرد. عمکش زبیر به رسول خدا گفت ای محمد ازارت را در بالای کتفت ماند تا که خود را زخمی نکنی. رسول خدا خواست ازارش را بکشاید که بیهوش شد. یعنی الله متعال او را حفظ کرد. همچنان الله متعال رسول الله صلی الله علیه و سلم را ادب و اخلاق عطا کرده بود.
расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам дар хонаи амакаш Абу Толиб зиндагӣ мекард. амакаш сарватманд набуд, дар хонааш набирагони зиёдӣ дошт. вақте хӯрок мешуд, ҳама ба сӯи хӯрок медавиданд, ба ҷуз расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ки интизор мешуд ва баъд аз ҳама агар хӯроки боқӣ мемонд мехӯрд, агар намемонд гурусна мемонд. ҳатто ки кӯдак буд, ахлоқаш ӯро намегузошт ки мисли дигар кӯдакон ба сӯи хӯрок бидавад. рӯзе амакаш Абу Толиб дид ки расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам гурусна мемонад ва амр кард ки ба Муҳаммад танҳо хӯрок бидиҳед, яъне ӯ бояд танҳо бихӯрад. аз ахлоқи расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ростгӯӣ буд. тӯли умраш дурӯғ нагуфт, ҳатто ҳангоме ки хурд буд, кӯдак буд. расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам вақте 20 сола шуд, дар ҷанге иштирок кард, дар ҷанге ки дар моҳҳои муҳаррам мешуд. ҳамчунон расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам барои гардондани ҳаққи шахсе даст дода буд. рӯзе яке аз аҳли Яман барои тиҷорат ба Макка омад ва чизҳои худро ба яке аз бузургони Макка, Осӣ ибни Воил фурӯхт. Осӣ ибни Воил чизҳоро гирифт, қиматашро пардохт накард. Яманӣ зиёд сабр кард, вале Осӣ ибни Воил қиматашро пардохт накард. Яманӣ ба назди Осӣ ибни Воил омад ва гуфт: қиматашро ба ман баргардон. Осӣ ибни Воил гуфт: намедиҳам. чӣ коре ки мекунӣ бикун. Яманӣ ба Доруннадва рафт, ба ҷое ки мушкилиҳо ҳал мешуданд, яъне ба хонае ки Қусай ибни Килоб бино карда буд ва дар он ҷо ҷамъ мешуданд ва ҳар мушкиле ки мешуд дар он ҷо ҳал мешуд. вақте Яманӣ даромад, дар Доруннадва бузургони Қурайш нишаста буданд. Яманӣ шеър гуфт. дар шеър ҳоли худро баён кард ки чӣ тавр Осӣ ибни Воил ӯро зулм кардааст. қурайшиҳо шуниданд, бисёр хаҷолат кашиданд. яъне агар ин сухан ба берун аз Макка биравад, ба мардум, яъне ба қурайшиҳо шармандагӣ ва ор аст. чанд нафар ҷамъ шуданд, гуфтанд ҳаққи Яманиро бояд баргардонем. ва баъд аз чанде мардуми зиёде ҷамъ шуданд ва қасам ёд карданд ки ҳаққи Яманиро бояд Осӣ ибни Воил баргардонад. аз ҷумла расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ҳам дар байнашон иштирок кард. мардум шамшерҳои худро гирифтанд ва ба назди хонаи Осӣ ибни Воил рафтанд ва гуфтанд: ҳаққи ин мардро баргардон ва агар на кушта мешавӣ. Осӣ ибни Воил мардуми зиёдеро дид ки ҷамъ шудаанд, дар ҳол пули Яманиро баргардон. расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам фармуданд: дар замонаи ҷаҳолат, яъне ҷоҳилият, ман барои баргардондани ҳаққи мардум даъват шудам. агар ҳозир ҳам даъват шавам, яъне мепазирам. вақте расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам 25 сола шуд, як ҳодиса дар ҳаёти расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам дигаргунӣ овард. хадиҷа духтари Хувайлид разияллоҳу анҳо аз наводагони Абдулъуззо ибни Қусай ибни Килоб аст. яъне бо расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам хеш аст. яъне расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам аз насли Исмоил алайҳи салом ҳаст, хадиҷа разияллоҳу анҳо ҳам аз насли Исмоил алайҳи салом аст. хадиҷа разияллоҳу анҳо зани сарватмандӣ буд. сарваташро васф мекунанд ки тиҷораташ баробар ба тиҷорати аҳли Макка буд. яъне сарваташ дар байни мардум тақсим шуда буд
و اهل مکه با مال خدیجه تجارت میکردند و از فایده به او پرداخت میکردند. خدیجه رضی الله عنها در جستجوی شخصی بود که یعنی پول و ثروتش را حساب و کتاب کند، یعنی شخصی امین باشد، راستگو باشد. و از رسول الله صلی الله علیه و سلم بسیار شنید، یعنی صفت رسول الله صلی الله علیه و سلم را بسیار شنید و از رسول الله صلی الله علیه و سلم خواست که با یعنی پول و مال او به شام برود برای تجارت و در عوض به رسول خدا معاش بدهد. رسول الله صلی الله علیه و سلم راضی شد و رسول خدا با میسره به شام حرکت کردند. میسره غلام خدیجه یک مرد بود. در راه میسره کارها و رفتار رسول الله صلی الله علیه و سلم را دید که بسیار تعجب کرد. یعنی رسول الله صلی الله علیه و سلم با میسره بسیار معامله خوب میکرد. مردم با غلام بسیار معامله بد میکردند، غلام را بسیار پست میشماریدند، ولی رسول الله صلی الله علیه و سلم میسره را بسیار هم معامله خوب میکرد. میسره از همه تعجب آور را دید. وقتی حرکت میکردند ابرها آنها را سایگی میکردند. به جای بحیره رسیدند. بحیره یکی از عالم‌های یهود بود، در آن وقت وفات کرده بود و در جایش یک عالم یهودی دیگری بود. رسول الله صلی الله علیه و سلم در نزد خانه بحیره فرآمدند و رسول خدا به تگ درختی رفت و نشست. عالم یهودی دید که برگ‌های درخت به طرف رسول الله صلی الله علیه و سلم پایان شدند و سایگی میکردند. در تعجب ماند. از میسره پرسید کیست آن شخص؟ عالم یهودی در مورد رسول الله صلی الله علیه و سلم سوال‌های زیادی کرد و میسره جواب داد. ولی میسره تعجب کرد که این عالم یهودی از رسول الله صلی الله علیه و سلم اینقدر سوال‌ها میپرسد. میسره به عالم یهودی گفت چرا از محمد میپرسی؟ عالم یهودی گفت میبینی آن درخت را محمد در تگش نشسته است؟ میسره گفت بله. عالم یهودی گفت به خدا قسم در تگ آن درخت فقط پیغمبران می نشینند. میسره در تعجب ماند. هر چیزی از رسول خدا می شنود یا می بیند غیر عادی بود. وقتی در شام رسیدن، یعنی در سوریه رسیدن، رسول خدا بسیار با اخلاق رفتار میکرد با مردم و مردم هم از رسول الله صلی الله علیه و سلم میخریدند و همه مالی که برده بودند همه را فروختند. قریشی ها مال خود را سودا میکردند و به مکه خالی برمیگشتند، ولی رسول الله صلی الله علیه و سلم مالی که داشت در شام فروخت و از شام مال خرید و به مکه آورد و در مکه سودا کرد. یعنی از همه بهترین و فایده ترین سودا را رسول الله صلی الله علیه و سلم کرده بود. خدیجه رضی الله عنها خوشحال شد و از میسره در مورد رسول الله صلی الله علیه و سلم سوال میکرد، از اخلاقش، از معاملاتش با مردم. میسره سخن عالم یهودی را به خدیجه رضی الله عنها گفت و چطور ابرها سایه کردند رسول الله صلی الله علیه و سلم را و هر حادثه که در راه دید به خدیجه نقل کرد. خدیجه رضی الله عنها باشد گوش میکرد و در تعجب ماند. اینقدر صفت رسول الله صلی الله علیه و سلم را نشنیده بود. خدیجه رضی الله عنها به نزد پسرعمک خود ورقه ابن نوفل رفت و سخنانی که از میسره شنیده بود به او نقل کرد. ورقه ابن نوفل رضی الله عنه در آن وقت نصرانی بود. به خدیجه گفت
محمد پیغمبر می شود. در آن زمان رسول الله صلی الله علیه و سلم 25 سال داشت، خدیجه رضی الله عنها باشد 28 سال. بعضی مورخین میگویند 40 سال. این خطا است و احادیثی که در مورد خدیجه رضی الله عنها روایت شده است که 40 ساله بود ازدواج کرد با رسول خدا، ضعیف هستند و دروغ هستند. حدیث صحیح این است که خدیجه رضی الله عنها 28 سال داشت وقتی که با رسول الله صلی الله علیه و سلم ازدواج کرد. و پیش از رسول الله صلی الله علیه و سلم خدیجه رضی الله عنها 2 مرتبه شوهر کرده بود و هر 2 شوهراش وفات کرده بودند. بزرگان قریش خواستگاران زیادی روان کردند برای خدیجه، ولی خدیجه رضی الله عنها راضی نمیشد. وقتی همه این صفت ها را از رسول الله صلی الله علیه و سلم خدیجه رضی الله عنها دید و شنید، خواست که رسول الله صلی الله علیه و سلم با او ازدواج کند و به نزد رسول الله صلی الله علیه و سلم نفیسه را روان کرد. نفیسه به نزد رسول الله صلی الله علیه و سلم آمد و پرسید چرا زن نمیگیری؟ چرا ازدواج نمیکنی؟ رسول الله صلی الله علیه و سلم فرمودند امکانیت زنگیری ندارم، یعنی امکانیت ازدواج کردن ندارم، یعنی مال و ثروت ندارم که زن بگیرم. نفیسه گفت آیا نمیخواهی برایت زنی را پیشنهاد کنم که هم مال دارد و هم زیبایی و هم از عائله عالی قدر است، عالی مقام است؟ رسول الله صلی الله علیه و سلم فرمود کیست او؟ نفیسه گفت خدیجه دختری خویلد. رسول الله صلی الله علیه و سلم فرمود خدیجه بزرگان مکه را رد کرده است، قبول نکرده است، من را چطور قبول میکند؟ نفیسه گفت همه کار را برایم بگذار و به نزد خدیجه رضی الله عنها رفت و به او گفت که محمد راضی است. رسول الله صلی الله علیه و سلم باشد عمک خود را یعنی ابو طالب را به خانه خدیجه رضی الله عنها فرستاد برای خواستگاری و ابو طالب به خانه خدیجه رضی الله عنها آمد و از پدرش از پدر خدیجه برای رسول الله صلی الله علیه و سلم خدیجه را خواستگاری کرد. مهر خدیجه رضی الله عنها 20 تا شتر بود و همین 20 تا شتر را عمک ها و نزدیکان رسول الله صلی الله علیه و سلم جمع شدند و مهر را تیار کردند، یعنی 20 تا شتر را برای مهر تیار کردند و ازدواج سرور خلق محمد صلی الله علیه و سلم با خدیجه رضی الله عنها شد. انشاءالله تعالی در نوار بعدی دوام قصه را میشنویم. السلام علیکم و رحمت الله و برکاته.